السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت تے ویسے ٹھیک ہے؟ میں ناں سلیم، یوٹیوب چینل سلیم ولاگ۔ تو جلدی جلدی جتھاں سارے چینل کوں مارو لائک تے سبسکرائب تے ولاگ کرنے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ اڄ جیڑھی ویڈیو ہوسی او ٻہوں اچھی ہوسی، کیونکہ اڄ جیڑھی ساݙی ویڈیو ہوسی نا، او اساں اپݨے کاشتکاری دے بارے تہاکوں ݙسیسوں کہ اساں ہݨ ہی ٹائم جیڑھا نا او بور چلدا پئے، سیٹ اپ سولر والا سسٹم چلدا پئے۔ اساں ہݨ اتھاں کہ اے ایکڑ جیڑھا نا اساں اپݨا کاشت کر ݙتے سے، اے ایکڑ کاشت چکے، بقایا جیڑھا نا اے بچیا پئے۔ اور ایندے وچ جیڑھا نا اتھاں کہ پہلے پوٹھ وچ پاݨی ڳیا کھڑے، او وسیم خان پاݨی لاتی کھڑے، او پاݨی ویندا پئے نال، اوندے نال جیڑھی نا پینڈی لڑدی پئی ہے۔ تے اساں اتھاں کہ جیڑھا نا بج دی کاشت کریندے پیوں، سیڈز، کاٹن سیڈ، اے ہے سر S72 تے ایوب 63 کوں مکس کر تے اساں جیڑھا نا ایندے کاشت کریسوں۔ تے اور ہی ٹائم جیڑھا نا پینڈی لڑدی پئی ہے۔ اور اے ہے پینڈی دا پاݨی، اور او ہے کلین پینڈی۔ پینڈی ݙکھاویں ہک منٹ۔ اے ہے سر کلین پینڈی، اے ہے تارا گروپ دی۔ اور ایندا رزلٹ جیڑھا نا، او گند وغیرہ ایندے نال بالکل کائنی تھیندا۔ اور ایندا فائدہ ہے کہ بعد دے وچ نا دروگی وغیرہ ایندے وچ نہیں ݙیوݨی پئے ویندی۔ اے کھڑے ساݙا جیڑھا نا سولر سسٹم، اے سولر سسٹم تے چلدا پئے۔ اور ݙوجھا جیڑھا نا اتھاں کہ او ہے بور، اتھاں کہ موٹر لڳی پئی، او موٹر وغیرہ چلدی پئی ہے۔ تے اساں جیڑھے نا ہݨ کپاہ اپݨی کاشت کریندے پئے ہیں۔ پہلے جیڑھا نا اساں سولر سسٹم کوں مکمل یعنی کہ پلیٹاں وغیرہ گھن کے آئے ہیں، اساں جیڑھا نا ایندے اتے فریم دے اتے سیٹ کیتے تھے، سیٹ کر یعنی کہ موٹر انورٹر دی سیٹنگ کر، موٹر سیٹ کر تے ولا اساں ایندے اتے لائے سے۔ تقریباً ساݙا کافی سارا ایندے اتے ٹائم سپینڈ تھئے اور تقریباً 3 گھنٹے کوں بعد ونڄ تے نا ساݙی اے موٹر ونڄ تے چلی، اس کوں مکمل سیٹ اپ کرݨ کوں بعد۔ اے جیڑھی نا ہݨ ٹرالی خالی کھڑی، اساں ایندے اتے کرݨے ہن پلیٹاں سیٹ تے کریندے ہیں کم سٹارٹ۔ 12 the time تھیندا پئے، دھپ بہت زیادہ ہے، گرمی ہے شدید۔ او کھڑن پلیٹاں، او پلیٹاں کھڑن، اساں انہیں کوں ہݨ سیٹ کرݨ شروع کریسوں۔ جیڑھے اینگل لڳے پئے نا، اے اینگل، اے اینگل لوین بائے تے سٹیسی اور ترپال، کیونکہ بارش کنوں اور ایں کوں نناویں وغیرہ کنوں نا محفوظ رہ ونڄے۔ ایں سانگوں اینگل بغیر تساں بغیر ٹالی ݙیکھو، ٹالی دی زبردست۔ ہݨ اتھاں کہ جیڑھا نا ڈبل بینڈ لوائے پھرݨ واسطے۔ فریم دی اترلی سائیڈ دے اتے ست پلیٹاں ہو چکن، بقایا لڳسن اس سائیڈ خانے دے اتے، سائیڈ خانے دے اتے فریم سیٹ کر اساں کڈھے ہیں سوراخ، سوراخ کڈھ کے اساں کریسوں ایندے وچ نٹ بولٹ لیسوں، کیونکہ اے جیں ویلے ٹرالی چلے نٹ ہلے نہ، ہلݨ نال پلیٹ جیڑھی نا ترٹ ویندی ہے۔ ہاں، اے نہ پچھ۔ تو ویور، جیڑھا اے ݙیکھو، اساں جیڑھا نا اینکوں ٹرالی اتے بالکل فٹ کر ݙتے سے۔ اساں ہݨ پچھسوں ایندے مالک کنوں کہ ایندا جیڑھا ٹرالی دا خرچہ تھئے، او کتنے دا تھئے، اور انہیں اپݨے طور تے یعنی کہ ایندے اضافی جیڑھا کم کرنا ہے، او کیڑھا کیڑھا کرنا ہے۔ مالک صاحب ٻیٹھن تے اساں انہیں کولوں پچھسوں۔ شاہ صاحب، السلام علیکم۔ شاہ صاحب، تساں ہی ٹرالی توں تک پہلے ݙسو، خرچہ کتنا دا تھئے تہاݙا؟ تو پہلے ڳالھ اے جیڑھے پھٹے نے، اے اے پھٹے۔ اچھا، اے اضافی یعنی کہ تساں ایندے تے موٹر، کھاد، اینی وغیرہ کجھ رکھ سڳدے ہو ایندے تے۔ نمبر 2، جیڑھی سب توں مین ڳالھ ہے، اے جیڑھی اینگل لڳی ہوئی ہے نا، اے اینگل۔ اے اینگل۔ اچھا۔ اے اساں ایں واسطے اضافی لوائی ہے تاکہ جیڑھی پلیٹ تلے آوے، ٹھیک ہے، اکثر پلیٹیں دے وچ افیکٹ آندے کہ او جیلے پریشر آئی یا کوئی اٹھائی وغیرہ اتے چڑھ تے صاف کرݨ دی کوشش کریندے ہن۔ او جھول پئے ویندے۔ جھول پئے ویندے تے او شیڈ دا شیڈ تلے ڈھے ویندے۔ تلے ڈھے ویندے۔ اے تساں ہی سانگوں جیڑھا اے اینگل لوائے وے۔ اے پچھلا، اے پچھلا اینگل ہی ہو۔ ہاں، ٹھیک ہے۔ ایندے اتے اے بالکل آ تے سٹریٹ فارورڈ ہیندے اتے کھڑ ویندے۔ تے ہیندے وچ اے ہک ٻیا اے ہے، جیڑھے اے سلائیڈنگ ہن، اے ہک بیرنگ والے ہن، ٻئی اے اتھاں اے سریا لاتے نے، جی۔ تاکہ او اپݨا سلائیڈنگ ٹھیک تھیوے، کیونکہ زیادہ سریے بیرنگ دی وجہ توں سلائیڈنگ ٻہوں زیادہ سلپ تھیندی ہے۔ سلپ تھیندی ہے، صحیح ہے۔ جیندی وجہ توں اے اکثر اے ہیندے وچ مسئلہ ہوندا۔ مسئلہ آندے۔ اچھا، جیڑھا ݙوجھا تساں او ٹرالی دے اتے اے لوائے وے، دھرا، ڈبل دھرا لوائے وے جیڑھا، تے ایندا کیا بینیفٹ ہے تساں اتنا ایندے تے یعنی کہ او کیتے وے؟ ایندا بینیفٹ اے ہے کہ اے ہک تاں قابلے وغیرہ ہن جیڑھے ہن تے کوئی وچھے کمزور تے نہیں ہوندی۔ ایندے وچ کوئی افیکٹ نہیں، پائپ دے وچ پائپ ہے، اے موونگ وغیرہ واسطے ہر چیز تے۔ اچھا، تساں پائپ وچ پائپ پا ݙتے نے کہ یعنی کہ تلے کرݨ واسطے، اتے کرݨ واسطے، یعنی کہ اشارہ پوے، یعنی کہ ٻاہر کوئی ایشو نہ ہووے۔ ایندے وچ ہک پتہ ہی نہیں کہ پوری وہ کر۔ صحیح ہے۔ اساں ہݨ کروسوں انہاں تے چار پلیٹاں the connection, drill machine چلاوݨ واسطے اے ڈرل مشین رکھی ہے، چار پلیٹاں the connection تھیسی، ولا ونڄ کے جیڑھا نا ڈرل مشین چلسی، اساں ولا ایندے نا سوراخ کڈھݨے، سوراخ کڈھیسوں انہاں دے۔ اے جیڑھا نا ہݨ چار پلیٹاں the connection تھی چکے۔ جبار سیٹھ تار لیندا پئے سولر پلیٹ دے وچ۔ اساں ولا جیڑھا نا ایندا کنیکشن نال رن تھی ویسی، اساں ولا جیڑھی ڈرل مشین پئی ہے، ڈرل مشین چلا کے اینکوں سوراخ کڈھ، کیونکہ اے سوراخ دے نشان ہن۔ اے سوراخ دے نشان ہن۔ لڳسن 270 دے نٹ، آر پار سوراخ تھیسی، سوراخ تے نٹ لڳسی، ٹائٹ ٹائٹ تھی ویسی۔ اے جیڑھا اتھے کہ ڈرل مشین دے کنیکشن تھی ڳئے، اساں اتھے کہ ڈرل مشین چلی کنوں کہ ہر پلیٹ دے اندر نا چار سوراخ ہوندے ہن، یعنی کہ ہر پلیٹ دے اندر چار سوراخ، ݙو اورلی سائیڈ توں، ݙو پرلی سائیڈ توں، اور اے سوراخ بڑی احتیاط نال کرݨے پوندے ہن۔ اگر برما تھوڑا جیہا لمبا ہووے تے سوراخ کرݨ دے ٹائم پلیٹ they are پار وی تھی سڳدا ہے، اس کوں احتیاط نال سوراخ کرݨے پوندے ہن سے۔ تے اے جیڑھی ٹرالی ہے نا، اے ٹرالی کیتی ہے سیٹ سید عبدالکریم شاہ نے، کھراتی نے، ویلڈنگ دا شکارپور، اور انہاں نے ٹرالی جیڑھی نا ٻہوں اچھی تیار کیتی ہے۔ اور انہاں دا ویلڈنگ یہ وہ سب کجھ یعنی کہ اوکے، یعنی کہ زبردست ہے۔ اور انہاں دا کم وی ٻہوں اچھا ہے عبدالکریم شاہ صاحب دا۔ تے انہاں دا جیڑھی دکان شکارپور دکان ہے، اور ٹرالی اے مکمل جیڑھی ہے نا شکارپور وچ وی تیار تھئی ہوئی ہے۔ اے ٹرالی سید یاسر شاہ نے بݨوائی ہے اور ایندا سسٹم پورا انسٹال کیتے سے۔ اور انسٹال سسٹم کر کے نا اساں ولا اینکوں چیک کریسوں اپݨے رقبے دے اتے۔ الحمدللہ سئیں، جیڑھی نا ساݙا سسٹم چالو تھی چکے اور اے کے ایس پی دی موٹر 10 ایچ پی دی 6 6 دے وچ، اور جیڑھا نا اے تساں ݙیکھو ایندا پاݨی، ماشاءاللہ، پاݨی بہترین پاݨی ہے ایندا۔ اے ہے سارا ٹرالی سیٹ اپ جیڑھا اساں سیٹ کیتے سے ایں ٹائم۔ اور ایں ٹائم جیڑھا نا ایندے تے پلیٹاں جیڑھیاں لڳیاں پئن، او لڳے پئن لونجی 575 واٹ۔ اور ایں ٹائم جیڑھا ٹائم تھیندا پئے، او 1 the time تھیندا پئے۔ اور اے سسٹم جیڑھا نا اساں چالو کر ݙتے سے۔ اور ماشاءاللہ تساں ݙٹھے وے کہ ہیندا پاݨی کتنا بہترین ہے۔ اینکوں اساں ٹوٹل جیڑھا نا فریم تے سیٹ کر کے نا اساں چلائے سے۔ کے ایس پی دی موٹر ہے 6 6 دی، اور تساں پاݨی دی وی کنڈیشن ݙٹھی ہے، اور تہاکوں دوبارہ وی پاݨی the condition ݙکھیندوں کہ پاݨی کتنا اچھا ہے، ایندا پاݨی ہے۔ اور اے سر ماشاءاللہ تساں ݙیکھ گھنو دوبارہ کہ ایندا پاݨی کتنا زبردست پاݨی ہے ایندا۔ اے اساں سیٹ کیتے سے موضع بستی رندان، میر ہزار خان ڈیم دی جہاں دے اتے اے سیٹ اپ چلدا پئے۔ اور اتھے کہ جیڑھا نا پاݨی تقریباً جیڑھا نا 35 فٹ دے اتے دا پاݨی ہے، لیکن 35 فٹ دے پاݨی دے باوجود، ہووݨ دے باوجود وی موٹر دا جیڑھا کھݙا ہے نا، او ہے 3 فٹ دا ہے۔ ݙیکھو، اے 3 فٹ دا جیڑھا نا موٹر دا کھݙا ہے، اور ایندے وچ جیڑھی نا موٹر لڳی پئی ہے کے ایس پی دی 6 6 دے وچ، اور پاݨی ماشاءاللہ بہترین پاݨی ہے ویسے۔